میایم به سوال هایی که در پیش منه. برای آدمانی که давлениyan میگه سجده کردن نمیتونن یا راستا نماز خواندن نمیتونن، حاجی بابا مقصد طریق نماز اینا چه خیل است؟ این همین در پیش من کتاب مختصره برادرای عزیز و گرامی. خب فصل فی صلات المریض، یک باب مخصوص در باب نمازهای آدمهای بیمار. میگه این تعذر القیام لمرضین حدث قبل الصلاة او فیها صلى قاعدا یرکع و یسجد. صاحب مختصر میگه برادران عزیز و گرامی که این مختصر، ولی بعضی برادران میگه که از من دلیل از مختصر نیار، من در آیت و حدیث بیار. این نشانه جهل اونها هست برادرای عزیز. برای همین وقتی همین مسئله را که شنیدین دانه که این به علمی همه آدم اثبات میکنه، زیرا که عباره هایی که بگیم در هم جمله هایی که در این کتاب آمده است اینجا در اینا در زیرکش همش دلیل و حجت هایی که در پاورق همی بگویم همه از آیت و از حدیث برای ما و شما معنا کردن. برای همین این ابتدای کتاب میگه که اگر مریض باشد، اگر انسانی که قیامش مریضه یعنی راستا ایستاده نمیتونه، این آدم برادرای عزیز می نشیند، رکوع و سجدهش میکند. یعنی من برادرها وقتی که راستا نماز میخوانم، اصلا شما اگر ببینید در سوره بقره آیت 238 الله مهربان میگه حافظوا علی الصلوات و صلات الوسطی و قوموا لله قانتین. آیت 238 از سوره بقره چی میگه؟ میگه 5 وقت نماز محافظت کنید. یعنی هر کسی دعوای دین و ایمان دارد باید 5 وقت نمازش خواند. و صلات الوسطی، الله مهربان با نماز عصر جداگانه تاکید میکنه. خیلی با بخودش معنای خودش دارد، لیکن عموم آیت ما را اولا به نماز دعوت میکنه. دوی میگه و قوموا لله قانتین، نماز هرگاهی که شما میخواهین خوانین نماز باید راستا خوانده شود. راستا. من زمانهایی که برادرای عزیز دعوت میکردم بعدا سوال میومد که همین نماز زن ای مرد، میگفتن یک فرقش همیه که زنها باید نشسته خونن، مردکا باید راستا. لیکن برادرها و مادرها و خواهرای عزیز این آیت برای همه عمومه. مردها هم باید راستا نماز خوانند، زنها هم باید راستا نماز خوانند. اگر کدام مرد و زنی که عذر نداره، یعنی در بالای پاش ایستاده و نماز خوانده میتونه، علال خصوص زنها، اکنون مردها که راستا میخوانند، زنهایی که بگن ما باید نشسته خوانیم، در زمانهای پیشترک که گوییم با زمانهای حکومت سویتی مادرها و خواهرها با مقصد پاجامه شونه میکشیده یا طرف میمانده و همون کرتک های درازشون گرداشون محکم میکرده و بعد مقصد نمازشون خواندن میگرفته. کدام این آدم ها را تعلیم داده است و تعلیمی نادرست داده، یا اگر ممکن و درست گفته است ممکن اینها نادرست فهمیدن. لیکن امروز مادام من برای شما همچو آدمی زنده در پیشم کتاب، در پیشم آیت قرآن وقتی برای شما میگم، دیگر پیشینی ها را برای ما مثال دلیل نیاریم. برای ما کسی حجت شده نمیتونه، یگان نه ایشان، نه حاجی، نه داملا، نه شیخ، نه مثال صوفی و نه مفتی و نه دیگرش. من برای شما آیت قرآن سوره بقره آیت 238 الله گفته است که
ҳар гоҳе ки барои ибодати ман, яъне барои намоз шумо рост мешен, намоза росто хонед. яъне хондани намоз росто ин фарзе. модоме касе агар тарк кард, бояд ки чикор кунад? бояд намозша аз сар хонад. ҳатто ҳамин вақте ки шумо агар нишаста хонда бошед, ҳамаи авро аз сар қазоӣ хонед, зеро ӯ намоз аз шумо қабул шидагӣ нест, шумо тарки фарз кардагӣ. ин масъаларо ҳам бояд барои марду зан вақте узр пеш меяд, беморӣ пеш меяд, мақсад пояҳош дард мекунад, наметонад, ё мумкин сутунмураш касалай, ё мумкин ки мақсад фишори хун дорад. яъне дар ин ҳолатҳо вақте ки наметонад, хо мард боша хо зан, дар ҷош мега мешина, яркаъу ва ясҷуду, рукӯъ саҷдаша мекунад. мақсад вақте ки ростош узр дорад, яъне рост намоз хонданда гуфтум ки узрҳо дорад, миёндардай, подардай, сардардай, хилас чӣ дарде бошад, монеи рост истодан бошад, мега дар ҷош чӣ хеле ки дар намоз мешиштен, тарзи намоза шитана ҳамон хел мешиниву ва ҳолати мақсад дар ҳолати нишастани намоз дастота ҳамон мешиниву дар ҳолати нишаста ангуштҳо ҳама тарафи қибла аллоҳу акбар мегӯй, дастора дар зери нофуд мебандӣ. ҳамон тариқе ки сураи фотиҳаро мехонӣ, зами сураро мекунӣ, вақте ки бародарои азиз инҷа да ҳозир мумкин дар давомаш биёяд, лекин ман барои шумо хай гуфта мегзарам, вақте ки дар ин ҳолат зами сура ки тамом шид, мо бояд ки мақсад дар рукӯъ бирем. ҳамин ҳолата дастома мекушом, болои ронҳои помда мегзорам, акӯ рукӯъ мекунам, як камтарак сарма поён меёрам, камтарак сарма поён меёрам, мақсад ҳамун субҳона раббиял азим, субҳона раббиял азим, субҳона раббиял азим. тасбеҳҳои рукӯъма гуфтам, бо сами аллоҳу лиман ҳамида, ман ака дар ҳолати нишастагиам рост кишидам, анака саҷдама бо поёнтар мебарам, то рукӯъм ай саҷдам фарқ кунад. поёнтар мебарам, субҳона раббиял аъло, субҳона раббиял аъло, субҳона раббиял аъло. бибинед, дар ҳамин ҳолатҳо дастом дар болои рони поманд. бо аллоҳу акбар мегӯм, ака рикати дуюмда бо dastoма мебандам. анамин хел тариқи нафарҳое ки росто намоз хонда наметонанд, анамин аст бародарои азиз. ана ки инҷода давомҳои ибораро мехонем. хуб, мега ва ин таъаззара маъал қиём ав маъа бираъси қоидан инқадара. мега агар дар ин ҳолат рост истоданаш маъзурай, наметонад, боз нишастаншам бинед, мегӯяд нишаст, яъне рукӯъ ва саҷдашам наметона карда, дар ҳолати менишинад. агар нишаста тавонаву нишаста метонад, лекин бо рукӯъ саҷдашам дар замин карда наметонад. шумо медонед ки вақте ки миён касал бошад ё росто беморӣ бошад, вақте саҷда дар рафтана мақсад метонад, не дар ҳолати нишастагӣ, чӣ хеле ки ман нишонтон додам. яъне иҷада ҳолати агар саҷда карда битонад, саҷдаша мекунад заминда, саҷдаша дар замин мекунад, лекин агар натонист, дар ин ҳолат анамон хеле ҳолате ки гуфтам мешина шиштанашда, баъд ба имои сараш мақсад чӣ кор мекунад? намозша мехонад. агар ба шарти нишаста натонад, дар ин ҳолат мегӯяд поша дароз мекунад. бубинед, пора дароз мекунад. агар поошам ки дароз кардандам, нишастанаш агар тамоман маъзуриш ки нишаста наметонад,
اینجا دا بعد انا میگه با طریق پشتش دراز میکشه، یعنی اما با پشتش پاش طرف قبله دراز میکنه، از تاکی سرش یگان بالشته که میمونن که همین چهرش طرف رو به قبله بیایه و همینجا بعد مقصد با اشاره سرش نمازاش خواندن میگیره. اگر به شرط اشاره سرم که اگر دیگر کار نکرد، اینجا دا دیگر با بگیم با لبش و با ابرو و با چشم و با دل و با این دیگر نماز نیست. اینجا دا یک مقدار توقف میکنیم تا وقتی که مقصد چیکار کند، تا وقتی که امکانیتی با نماز خواندنش پیدا شد، پیدا کشید با نمازهای قضاش هم میخونه و با نمازش دوام دادن میگیره. این است برادرها و خواهرها عزیز نماز آدمی معذور. بسم الله الرحمن الرحیم. در مهاجرت در یک خانه نماز رو جماعت میخونیم. شخصی که ناس میکشد قرائتش خوب است ولی دیگرها ناس نمیکشند اما قرائت خوب ندارند، در همین حالت چی باید کرد؟ یعنی امام دارن که قرائت خوب داره، ممکن خیلی آواز خوب داره یا تجوید خوب داره، لیکن انا علت عیب کمبودش همه که ناس میکشه و امام دارن که قرائت خوب نداره و لیکن ناسکش نیست. همین حالت هم مقصد چیکار کنیم؟ اگر همون آدمی که ناس نمیکشه و اگر چند قرائتش خوب هم نباشه لیکن تجویدش اگر رعایت شود، گپ در سر تجوید میرود، گپ در سر همین میرود که درست تلفظ کردن همون باشه وای پیش بدروید و ای پشتی ناسکش نماز نخونی. زیرا ناسکش های امروزه مقصد وقتی ناس میکشن بعضا با ناسکشیشون برادرها طهارت هم نمیکنن، همون دهنشون چقه میکنن میان نماز خواندن میگیرن. برای همین احتیاط کردن تون یا تقوا کردن تون بهتره. این نماز برادر عزیز، این عبادت بسیار مهم است. برای همین شما در این مسئله بسیار احتیاط کنین. از پشت آدمی که همون تجویدش رعایت هم شود لیکن قرائتش اگر رنگ او زیبا آواز هم که نداشته باشد ولی تقوا دارد که آواز زیبا هست لیکن تقوا نیست، برای همین از پشت ای بخونین این بهتره. و اینجا در من یک چند حدیثی را برای شما خوانم برای فهمیدنتون. حضرت عبدالله ابن عمر حدیث میارد از پیغمبرمون، میگد من اکل من هذه شجره یعنی الثوم فلا یقربن مسجدنا. حدیثی هم بخاری هم مسلمه. میگه اگر کدام از امتای من چیسناک بخوره بین مسجد ما در نزدیک نشه. این یک حدیث. خب حضرت انس میگه من اکل من هذه شجره فلا یقربن ولا یصلین معنا. این هم حدیث بخاری و مسلم. میگه حضرت انس گفت که پیغمبر اون کسی اگر چیسناک میخوره یا پیاز میخوره انا همراه ما نماز نخونه. حدیث دیگر امام مسلم میاره، میگه من اکل البصل و ثوم و الکراس فلا یقربن مسجدنا فان الملائکه تتعزى مما یتعزى منه بنی آدم. پیغمبرمون گفته است که اگر کسی چیسناک خورد، پیاز خورد و هر چیزی که بوی داره وقتی میخوره، گفته است پیغمبرمون که مسجد نیاید، همراه ما در مسجد نماز نخونه، زیرا ملائکه ها آزار میابند از آن چیزی که فرزند آدم آزار میابند. یعنی در پهلوی آدم بیست که اگر چیسناک خورده باشه، پیاز یا اون چیزی بدبوی، ولی بعضی ها سیگارت میکشن تناشون بوی سیگارت کدگی، گفته است ملائکه آزار میابند چرا که فرزند آدم آزار میابند.
برای همین از این ملائکه آزار میتی، این آدما را آزار میتی، برای مقصد از مسجد ما بیرون نماز بخوان. ولی در حدیث پایانگی برادران امام مسلم میارد از جناب عمر ابن خطاب، میگه از پیغمبر خطاب انه خطب یوم الجمعه فقال فی خطبتی ثم انکم ایها الناس، میگه وقتی حضرت عمر خطبه میخوان بعد او ای مردم، انا هرگاهی که شما از پیاز و از چسناک خوردین، ولی ببینین لقد رأیت رسول الله اذا وجد ریحهما، میگه من دیده بودم که پیغمبر وقتی میدید کسی را که چسناک پیاز هرچی بدبوی میخورد چی میگفت؟ من الرجل فی المسجد، از مردها در مسجد، امر بهی فاخرج الى البقیع، میگو برو بقیع او نزدیک مقصد مسجد بیرونش میکرد. بعد میگفت که فمن اکلهما فلیمیتهما طبخا، اگر شما میخواین که همین ها را خورین شما پخته بخورین. یعنی اینا حرام نیستن، چسناک حرام نیست، پیاز حرام نیست، شاید نیازبو باشه، شاید پودینه باشه، هر چیزی که بوی دارد اینا را میگه پخته بخورین، یعنی بپزین بعد بخورین بوی همون دور میشه. مقصد من از این حدیث ها چی بود؟ وقتی یک چیزای حلالی که بوی دارن پیامبر میگه در مسجد ما نیو نخوان، همراه ما نیو نخوان، ترا خلطه ناس در کیسه، سیگارت در کیسه، آخه با این اسباب انجامت کجا میره مسجد؟ کجا میره مسجد؟ پیامبر برای چی اینقدر ما را امر به مسواک کرده؟ او میگفت است مسواک بزنه، گفت است ناس بکش. آیا اگر از خوردن پیاز ملائکه آزار بیابد، ای بوی ناست آزار نمیابد؟ صوفی علیار در کتابش میگه کسی در برش ناس داره نماز گردنش ساقط ایاد لیکن ثواب نداره. پیامبرمون در حدیث است کفا بالمرء اثما ان یضیع من یقود، برای گناهگار شدن پیش الله همین قدرش بس که تو یک سومی تو برای ناس خریدن اگر صرف شود. برای برادرای عزیز و گرامی باز بدبختیش در همیه که امام ها ناس میکشن. آخی امام باید یک آدمی آلفته باشه، یک آدمی تازه باشه، سخنش باید مؤثر میشود، مردم از او پیروی میکنند. تو میبروی خلطه ناس در پیش قوم میکشی، او قوم ایتو چی عبرت بگیرن؟ برای همین برادرای عزیز و گرامی هیچگاه از پشت همی آدمی ناسکش نماز نخوانید. سوال دیگر: بابا جان ما از مومین آباد ولی جای کارمان در دوشنبه، در یک هفته 2 یا 3 روز در ناحیه امان میستیم باز میرویم، در همین حالت ما نماز را قصر خوانیم یا با پرگی؟ نه اینو وقتی که آمدین من درباره این پره بیان دو کردم در سوال جوابای پیشتر که مثال اگر نیت شما تا 15 روزه باشه شما مسافری، اگر نیتاتون 15 زیاد باشه آمدین در دوشنبه نمازاتون را پره خوانین اگر در اینجا خانه و زن نداشته باشین. میگویند در آخر روز جمعه دعا کنی زود قبول می شود، آخرش کدام وقت است؟ یعنی در روز جمعه گفته است در آخری وقتش اگر دعا کنی دعات قبول می شود. آیا همین گفته است یگان مقصد اصل داره؟ ما حدیث داریم برادران، امام ابو هریره میارد میگه ان رسول الله ذکر یوم الجمعه، روز جمعه را میگه حضرت یاد کرد و گفت فی ساعت لا یوافقها عبد مسلم و هو قائم یصلی یسأل الله شیئا الا اعطاه ایاه و اشار بیده یقللوها. این حدیث بخاری و مسلمه. پیامبر در همینجا یک ساعت هم یاد کرده، در روز جمعه یک ساعتی است که مقصد هیچ عملی بنده با او ساعت برابر نمی شود. در همون ساعت مقصد الله را زاره و خواهش کنین، خداوند دعاتون قبول میکنه. حضرت ابی برده ابن ابی موسی اشعری، این حدیث مسلمه،
گفت عبدالله ابن عمر، ای نام بچه حضرت عمر، آیا شنیدی پدرت را من چی بگم که از پیامبر گرامی در ساعت همون روز جمعه گپ میزد؟ بچه حضرت عمر یک کس پرسید، بچه بگیم ابی برده، بچه ابی موسی اشعری پرسیدش که پدر یگان بار نگفت است که از پیغمبر شنیدگی داره که همون ساعتی که پیغمبر گفت دعا کنی کدام وقت است؟ قلت نعم. گفت بله من شنیدم. خب سمعت رسول الله یقول هی ما بین ان یجلس الامام الی ان تقضى صلات. گفت من از پدرم شنیدم که گفت پیغمبر گفته است که همون وقتی که ساعت قبول دعا هست، همون گفته است وقتی که امام در منبر میشینه، حالت خطبه در میشینه، تا تمام شدن این نماز مقصد شما دعا کنین. گفته است تا نماز جمعه را بچیدن، گفته است همینجا دعاتون قبول میشه. اینجا در من شرح ها را نگاه کردم، تا نماز عصر را میگن برادر عزیز، میگن که بین جمعه تا عصره، بعضی گفتن بین عصر تا شامه. خلاص آورده به این که همین روز گفتن همین روز جمعه که در آمد تا برآمدنش مقصد در هر ساعتش دعا کنین، انشاءالله همه ساعتش خیر خوبه. میگویم بعد از خانه‌داری کردن به بیرون برای ستاره ها و زمین و آسمان به لرزه می آید. آیا این درست است یا نه؟ نه که اگه مقصد یک آدم خانه‌داری کرده بیرون برآمد، همون ستاره ها و آفتاب و ماهتاب و همه چیز مقصد از حساب یک بگیم یعنی بدن ناپاک همین اونها هم می لرزیده. این گپا یگان اصل نداره. آدم مسلمان نجیس نمیشه برادران. هرگاهی که اگر حالت جنابت هم که باشد، او حقی با یک کس سلام کردن دارد، روی یک کس دیدن هم دارد. این چیزها را مقصد در مردم ما همین چیز بسیار سخت تاثیر خودش گذاشته، لیکن به این طریق نیست. خیلی با زنش خانه‌داری کرده است، در حالت جنابت می رود با یک آبازی که کرد از همون حالت بیرون می شود. لیکن تا آبازی کردن هم ببینید حتی حالت رمضان باشه میگه میتوند که رفته دست روش چقه کند برای که وقت ای دست نته نان و آب شا بخوره، بعدی خوردن بعد برای غسل شا کنه، یعنی با خانواده میشیند آب و نان شا میخوره. اینجا یک کس میگه قرضدار بود ولی شهید شد چون که از وبا گذشت. در همین حالت ملائکه ها رو عذاب میکنن. بله مقصد تا همون قرض اگر شهید ادا نشود، خلاص او از حساب اعمالش برادرها و خواهرای عزیز هیچ وقت مقصد خلاصی نداره. برای همین هر کسی که اگر در حالت شهید هم که شود، قرض به ذمه‌اش باشد باید قرضی او ادا شود، زیرا قرضی او بخشیده نمی شود. قرضاش باید حتما ادا کنید. خدا عاقبتمون به خیر کنه، ایمانمون با سلامت نگه داره و الهی مهربان بازم اخلاص یقینی ما و شما رو به سوی دین خدا زیاد گردانه و هر جا باشین خداوند در پناه رحمت و عصمتش نگهبانتون باشد. آمین یا رب العالمین.